ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈنكى لېكسىيەلىرىمىزنى باشلايمىز. لېكسىيەدە سىدىق ھاجى روزى، ۋاشىنگتوندىن سۆزلەيمىز. بۈگۈن چىسلاغا 2021-يىل 1-ئاينىڭ 29-كۈنى. بۈگۈن سىلەرگە سۆزلەيدىغان لېكسىيە ئەسلى باشقا ئىدى، ۋەزىيەت دەپ. مەسىلەن، نېمە ئىدى دېسىڭىز، ئالدىمىزدىكى يىللاردا، مەسىلەن، بىر ئىككى يىل بۇرۇن دېگەندەك، ئامېرىكا قوشما شتاتلىرىدا قۇرۇلغان بىر تەشكىلات جۇڭگودا يۈز بەرگەن كىرىزىسكە تاقابىل تۇرۇش تەشكىلاتى. ھازىرغىچە ھەرىكەت قىلىۋاتىدۇ. ئەنە تۈنۈگۈنلەردىن ئېيتقاندا، ئۇيغۇرلار توغرىسىدا ۋە ئۇيغۇرلارنى مىسالغا ئېلىپ تۇرۇپ، ھازىرقى جازا لاگېرىنى مىسالغا ئېلىپ تۇرۇپ، ئۇيغۇرلارنىڭ كۆرۈۋاتقان، تارتىۋاتقان ئازاب ۋە كۈلپەتلىرىنى ئاساس قىلىپ، ئامېرىكا ھۆكۈمىتىگە ۋە دۆلەت مەجلىسىگە خەت يېزىپ، ئەمدى سەن ھازىر ئۇيغۇرلارغا مۇناسىۋەتلىك قەتلىئام قىلىشنى، مەسىلەن، شەكلى ئۆزگەرگەن قەتلىئام قىلىشنى، ئۇيغۇرلارنى ئىرق يوقىتىشنى ۋە شۇنىڭ ئۈچۈن جۇڭگو ھۆكۈمىتى ئوخشاشلا شۇ ۋاقىتتا ئىنسانىيەتكە قارشى جىنايەت پەيدا قىلغانلىقىنى، جىنايەت ئۆتكۈزگەنلىكىنى قەيت قىلدىڭ. بىز بۇنى قوللايمىز. ئەمدى جۇڭگو كومپارتىيەسىنى دۆلەت ھالقىغان، يەنى چېگرا ھالقىغان جىنايەتچىلەر تەشكىلاتى دەپ بېكىتىشىڭ كېرەك، دەپ خەت يازدى. بۇنىڭ كۈچى ناھايىتى زور تەشكىلات، ئەپەندىلەر. ۋەتەنداشلار، دېگىنىم، بۇ تەشكىلاتقا قاتناشقانلار ساپلا شۇ ھەربىي سەپتىن قايتقان، سىياسەت ساھەسىدىن قايتقان، ئاۋۋالقى ھەر نۆۋەتلىك ھۆكۈمەتلەردە ئىشلىگەن مۇشۇنداق بۈيۈك ئەربابلار. بىز شۇ ۋاقىت سىلەرگە تونۇشتۇرغان ئىدۇق، بۇ تەشكىلاتنىڭ رولى ۋە قۇرۇلۇش شەكلىدىن ئېيتقاندا، پىرېزىدېنت رېگان دەۋرىدە شۇنداق بىر تەشكىلات قۇرۇلغان ئىدى. ئۇلار ئىشقىلىپ، پائالىيەت قىلىپ، روسىيەنىڭ، سابىق سوۋېتلارنىڭ يىمىرىلىشىدە پەۋقۇلئاددە رول ئوينىغان ئىدى. بۈگۈن ئەمدى شۇ تەشكىلات ئۇيغۇرلارنىڭ ھازىرقى ئەھۋالىنى نەزەردە تۇتۇپ، ئامېرىكا دۆلەت مەجلىسىگە، ئامېرىكا ھۆكۈمىتىگە مەخسۇس دوكلات يوللاپتۇ، ۋەتەنداشلار. نېمە دەپ؟ جۇڭگو كومپارتىيەسى دۆلەت ھالقىغان، يەنى چېگرا ھالقىغان جىنايەتچى پارتىيە ياكى جىنايەتچى تەشكىلات دەپ بەلگىلەيسەن دەپ. بۈگۈن سىلەرگە مۇشۇ لېكسىيەنى سۆزلىمەكچى ئىدىم، بىراق كېچىدىن باشلاپ يەنە باشقا بىر خەۋەر كەلدى. مەسىلەن، ئۇيغۇرلارنىڭ ھاياتىغا، بولۇپمۇ ئۇيغۇرلارنىڭ تۈركىيەدە ياشاۋاتقان ئۇيغۇرلارنىڭ ھاياتىغا مۇناسىۋەتلىك بىر پارچە خەۋەر ئامېرىكا ئاۋازى رادىيوسىنىڭ خىتاي تىل پروگراممىسىدا بېرىلدى. بۈگۈن مۇشۇ خەۋەرنى سىلەرگە بېرىمىز. بېرىشتىن ئەۋۋەل كىرىش سۆز ئورنىدا مۇنداق ئېيتىپ باقايلى. ئامېرىكا قوشما شتاتلىرى 1-ئاينىڭ 19-كۈنى خىتاي ھۆكۈمىتى ئۇيغۇرلار ۋە باشقا ئاز سانلىق مىللەتلەر ئالدىدا شىنجاڭدا ئىرق يوقىتىش جىنايىتى ئۆتكۈزدى. ئىنسانىيەتكە قارشى جىنايەت ئۆتكۈزدى دەپ بەلگىلىدى، ھۆرمەتلىك ۋەتەنداش. شۇنداقمۇ دەيمەن؟ شۇنداق. كۆرۈپ تۇرۇۋاتىسىز، بىز ھەم كۆرۈپ تۇرۇۋاتىمىز، دۇنيا كۆرۈپ تۇرۇۋاتىدۇ. دەل مۇشۇنداق پەيتتە توغرا كېلىپ قالغاندەك، تۈركىيە بىلەن خىتاي ھۆكۈمىتى، جۇڭخۇا خەلق جۇمھۇرىيىتى ئوتتۇرىسىدا ئىمزالانغان كېلىشىم، جىنايەتچىلەرنى ئۆتكۈزۈپ بېرىش كېلىشىم. بۇ يەردە جىنايەتچى دېگەن جىنايەت يوق. تۈركىيە، جۇڭگو جۇمھۇرىيەتلەر دۆلەتلىرىگە مۇناسىۋەتلىك ھېچقانداق بىر جىنايەت بولمايدۇ بۇ يەردە. پەقەتلا بىرلا ئۇيغۇرلارغا مۇناسىۋەتلىك جىنايەت، ئۇيغۇرلارغا مۇناسىۋەتلىك ئۆتكۈزۈپ بېرىش كېلىشىمىنى 12-ئاينىڭ ئۆتكەن يىلى 26-كۈنى جۇڭگو كومپارتىيەسىنىڭ خەلق ۋەكىللەر قۇرۇلتىيى تەستىقلىدى. شۇنىڭدىن كېيىن ئامېرىكا ئاۋازى بېرىلگەن بىر خەۋەرنى مەن سىلەرگە يەتكۈزدۈم، ۋەتەندىشىم. ئالدىمىزدىكى 2-ئايدا بۇنىڭغا تۈركىيە پارلامېنتى ئىمزا قويىدۇ، دېدى. شۇنىڭدىن كېيىن ئارىلىقتا كەلگەن بىر خەۋەردە بۇ يىل 1-ئاينىڭ 26-كۈنى ئىمزا قويىدۇ، دېدى. ھازىر 1-ئاينىڭ 26-كۈنى ئۆتۈپ كەتتى. 1-ئاينىڭ 27-كۈنى كەلگەندە تۈركىيەدە يېڭىچە بىر سىياسىي ھەرىكەت، يەنى ئىيى پارتىيەنىڭ ئەزاسى، پارلامېنتتىكى ئەزاسى ھەم ئاقشېنەر خانىم بىر ئۇيغۇر قىزنى، نۇرسىمان ئۇيغۇر قىزنى پارلامېنتقا ئېلىپ كىرىپ سۆزلىتىپ، بۇ يەردە بىر نازۇك بىر سىياسىي ھەرىكەت، سىياسىي پائالىيەت قوزغىدى. دېمەك، بۇ ئىشلارنىڭ تەكتە پارلامېنتقا بېرىۋاتقان سىگنال بولسا كېرەك. پارلامېنت بۇنى تەستىقلامسەن، تەستىقلىمامسەن، بىزنىڭ ئىشىمىز مۇشۇ. شۇنىڭ بىلەن نۇرسىما خېنىم ئۇيغۇرنىڭ قىزى بۇ يەردە چىرايلىق نۇتۇق سۆزلىدى. ئاتا-ئانىسىنى، ھەمشىرىلەرنى ياكى كومپارتىيەنى ھاقارەت قىلغىنى يوق، ياكى باشقا بىرسىنىڭ سىياسىي تۇرمۇشىغا، سىياسىي مەسلىكىگە چېتىلغىنى يوق. ئۆزىنىڭ ئائىلىسى. بىر ئىنسان سۈپىتىدە، بىر ئۇيغۇر سۈپىتىدە ھازىر خىتاي قانداق نەزەربەند قىلىۋاتىدۇ بۇ ئادەمنى؟ بۇ ئەمەلىيەت، بۇ تارىخىي ئەمەلىيەت ۋە رېئال ئەمەلىيەت. شۇنى سۆزلىدى. بىراق نۇرسىما خانىمنىڭ سۆزلەۋاتقان نۇتقى تۈركىيە دۆلەتلىك تېلېۋىزىيە ئىستانسىسى تەرىپىدىن ئېلىنىپ ۋە بىۋاسىتە كۆرسىتىش، ئاڭلىتىش بېرىپ تۇرۇپ، نەقلا ئوتتۇرىغا كەلگەندە بۇنى ئۈزۈپ تاشلىدى، ۋەتەندىشىم. بۇ بىر نازۇك ئىش ئىدى. شۇڭا تۈركىيەنىڭ دۆلەتلىك تېلېۋىزىيەسى بۇنى ئۈزۈپ تاشلىدى. نۇرسىما خېنىمنىڭ قۇرۇلتايدىمۇ، پارلامېنتتا سۆزلىگەن سۆزى، بۇ بىر ۋەزىيەت. تۈركىيە تېلېۋىزىيە ئىستانسىسىنىڭ نۇرسىما خېنىمنىڭ سۆزلىگەن سۆزىنى ئۆچۈرۈۋەتكىنى، ئۈزۈپ تاشلىۋەتكىنى، بۇ بىر ۋەزىيەت. دېمەك، ھەر ئىككىسى ئۇيغۇرلارنىڭ نۆۋەتتىكى تەقدىرىگە مۇناسىۋەت. شۇڭا بىز باشتا ئېيتتۇق، ساڭا تەرەپ-تەرەپتىن بېسىم كېلىۋاتىدۇ. تۈركىيە پارلامېنتى، ھۆرمەتلىك پارلامېنت، ئالدىڭدا بۇ ئىشنى تەستىقلايمەن ياكى تەستىقلىمايمەن دەيدىغان مۇزاكىرە، مۇھاكىمىدە كېلىۋاتقان بولۇشۇڭ مۇمكىن. ھۆرمەتلىك تۈركىيەنىڭ مىللەت مەجلىسى، يەنى بۈيۈك مىللەت مەجلىسى، سېنىڭ تەنقىس ھالدا قالغانلىقىڭنى بىز بىلىپ تۇرۇپتۇق، كۆرۈپ تۇرۇپتۇق. سىياسەت ساھەسىدە شۇنداق ئىش بولىدىغانلىقىنى كۆرۈپ تۇرۇپتۇق، بىلىپ تۇرۇپتۇق. ھازىر تۈركىيەدە ياشاۋاتقان ئۇيغۇرلارنىڭ سەندىن، يەنى تۈرك ھۆكۈمىتىدىن تەلەپ قىلىدىغىنى ئىنسانىي ياردەم، ئىنسانپەرۋەرلىك، ئادىمىگەرچىلىك، يەنى پەقەتلا ئەخلاق دائىرىسىدىكى ياردەم، ئەخلاق دائىرىسىدىكى ھېسداشلىق. بۇنىڭغا ئىشىنىمەنكى، تۈركىيە خەلقى، 99% تۈركىيە خەلقى، تۈرك خەلقى بۇنىڭ ھۆددىسىدىن چىقتى. مۇشۇ كېيىنكى 20 يىل ئىچىدە ئۇيغۇرلارغا ھېسداشلىق قىلىش، ئۇيغۇرلارنى قوللاش، ئۇيغۇرلارنىڭ يېنىدا تۇرۇش، ئۇيغۇرلارنىڭ دەردىنى سۆزلەش جەھەتتە تۈرك خەلقى 99% دېسەم مۇبالىغە بولمايدۇ. ھۆددىسىدىن چىقتى، لېكىن سىياسەت ساھەسىدە جۈرئەت يوق. تۈركىيە پارلامېنتىدا جۈرئەت يوق. تۈركىيە دۆلەتلىك ھۆكۈمەت رەھبەرلىكىدە جۈرئەت يوق. بۇنىڭغا كېرەك يوق، ۋەتەنداش. بۇ يەردە نە قېرىنداشلىق، يا نە تۇغقانچىلىق، ئۇ نەرسىلەر مەۋجۇت ئەمەس. سىياسەت ساھەسىدە ئۇنداق نەرسە مەۋجۇت ئەمەس. سىياسەت شۇنداق بولىدۇ. لېكىن بىزنىڭ ئۇيغۇرلارنىڭ بىرلا تەلىپى بار. ئۇ تەلەپ نېمە دېسىڭىز، ئىنسان بىز. بىز سەندىن ئىنساندەك تەلەپ، ئىنساندەك ياشاش توغرىسىدا، ئىنسانغا ئىنساندەك مۇئامىلە قىلىشىڭ توغرىسىدا مۇشۇ تەلەپنى قىلدۇق، خالاس. بىز ئەينى ۋاقىتتا قورال تۇتقان مىللەت، ئوكوپقا چۈشكەن مىللەت، ئىنقىلاب ئارقىلىق مۇستەقىللىق جاكارلىغان مىللەت. قېنى بىزنىڭ مۇستەقىللىقىمىز؟ مانا مۇشۇ يەردە. قېنى بىز قۇرغان دۆلەتلەر قېنى؟ قېنى؟ ئەي دۇنيا، سەن ھازىر بۇنىڭغا جاۋاب بېرىدىغان ۋاقىت كەلدى. ئۇيغۇرنىڭ دۆلىتى مانداق دۆلەت ئىدى، مۇنداق دۆلەت قۇرغان ئىدى. بۇ دۆلەت مانداق يوقالدى ياكى بۇ دۆلەتنى بىز مانداق يوقاتتۇق دەپ جاۋاب بېرىدىغان ۋاقىت كەلدى. قاراپ قوي. يەنە بىر ماقالە كەلدى شياڭگاڭ تەرەپتىن. بۇ ماقالە شياڭگاڭ تەرەپ ئۇيغۇرنى ھاقارەت قىلدى. لېكىن ئۇيغۇرنى ھاقارەت قىلىش بىلەن بىللە بىر ھەقىقەتنى ئاشكارىلىدى. نېمە دېدى؟ ئۇيغۇرلارنى ھازىر سويقىرىم قىلىۋاتىدۇ. مىللىي ئېتنىك تازىلاش بىلەن قىرغىن قىلىۋاتىدۇ. مىللەت سۈپىتىدە قىرغىن قىلىۋاتىدۇ. شۇ مەزمۇنى شۇ. مۇشۇنى ئامېرىكا قوشما شتاتلىرى ھۆكۈمىتى سويقىرىم دېدى، ئىرقىي تازىلاش، ئىرقىي قىرغىنچىلىق دېدى. مۇشۇ گەپكە دىققەت قىل، ۋەتەنداش. بۇ ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ دىپلوماتىيە تارىخىدا تۇنجى ئىش دېدى. مەن قوشۇپ قوياي، كوسوۋونى قوشقاندا بەلكى تۇنجى ئىش. ۋەتەندىشىم. شۇڭا تۈركىيە جۇمھۇرىيىتىنىڭ پارلامېنت ئەزالىرى توختامغا ئىمزا قويىمەن، كېلىشىمگە ئىمزا قويىمەن دەۋاتقاندا، ئىككىنچى بېسىم، بىرىنچى بېسىم تۈركىيە ئىچىدىكى ئۇيغۇرلار ۋە تۈرك خەلقىنىڭ بېسىمى. ئىككىنچى بېسىم، بەلكى ئېغىردىن ئېغىر بېسىم، 1-ئاينىڭ 19-كۈنى ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ سويقىرىم. خىتاي ھۆكۈمىتى شىنجاڭدا ئۇيغۇرلارغا ئىرقىي قىرغىنچىلىق سىياسىتى قوللان، ئىنسانىيەتكە قارشى جىنايەت ئۆتكۈزدى. سويقىرىم. بۇ بېسىمنى ھەم خىتاي كۆتۈرۈپ قوپالمايدۇ، ھەم شۇنداقلا مۇشۇ كېلىشىمنى تۈزگەن تۈركىيە جۇمھۇرىيىتىمۇ ئويلاپ باقىدۇ، ۋەتەنداش. ئەمدى ئويلاپ باقىدۇ. خەلقئاراغا بۇنداق ھۆكۈمنىڭ ئامېرىكا قوشما شتاتلىرىدىن چىقىشىنى ئەمدى ئويلاپ باقىدۇ. ھەر قانداق دۆلەت ئويلاپ باقىدۇ. ئويلاپ تۇرۇپ ئىش قىلىدۇ. چۈنكى بۇ يەردە بىر مىللەت، بىر مىللەتنىڭ تەقدىرى بار. ئۇيغۇر دېگەن مىللەتنىڭ تەقدىرى بار. سىياسىي تەقدىرى بار، كەلگۈسى بار. سىياسەت كەلگۈسى بار. ئۇيغۇر دېگەن مىللەتنىڭ تەقدىرى بار. شۇڭا ھەر قانداق مىللەت بۇنى ئويلاپ باقىدۇ. بىز بۇنىڭ ئىشەنچىمىز كامىل. لېكىن بۈگۈنكى خەۋەرنى سىلەرگە يەتكۈزمىسەك بولمايدۇ، ھۆرمەتلىك ۋەتەندىشىم. ما ھازىر سۆزلىگىنىم سىلەرگە كىرىش سۆز بولسۇن. ئەمدى خەۋەرنى ئاڭلىتىمەن، ۋەتەنداش.